جئي جهوليلال دوستو اڄ اسان ٺاهينداسين گوار پٽاٽا اهي به سيئل ڏاڍا ٽيسٽي ٺهندا اور ريسپي جيڪا آهي ڏاڍي آسان آهي. ساڳي ريسپي مان پنهنجي چينل هنر مسڪان ڪا تي هندي ۾ به وڌي آهي اها به ضرور چيڪ ڪجو اور ريسپي پسند اچيو ته لائڪ شيئر اور سبسڪرائب ضرور ڪجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي مان Sindhi recipe, Sindhi culture, Sindhi tradition, اسان جا ڏڻ وار، ڏڻ وارن تي ٿيڻ وارا کاڌا سڀ مان ان تي اپلوڊ ڪندي آهيان اهو به سنڌي لينگويج ۾ جيئن اسان جي سنڌيت اسان جي سنڌي ٻولي اڳيان وڌي اور گهر گهر تائين پهچي. ته ويڊيو ضرور ڏسجو پسند اچيو ته لائيڪ شيئر اور سبسڪرائيب ضرور ڪجو پنهنجي مائٽن اور دوستن تائين اهي ويڊيو ضرور پهچائجو جيئن ڪنهن کي اگر ضرورت هجي ته ان تائين اهو ويڊيو پهچي. اچو ته ريسيپي شروع ڪيون ٿا پيا. ان جي لاء مان کنئي آ گوار، هيء پاء گوار آهي يعني 250 گرام. ان کي چڱي طرح ڌوئي صاف ڪنداسين ۽ ان کان پوء گوار کي ڇلڻو آهي ته ان جي لاء پهريون ڀونڊو لاهي وٺنداس يعني ڪيپس ۽ ان کان پوء ان کي ننڍن ننڍن ٽڪرن ۾ ڪٽ ڪنداسين. سائيز ننڍي وڏي اسان پنهنجي حساب سان ڪري سگهندا آهيون. ڏسو مان گوار ڪٽي رکي آهي ۽ گڏ مان هتي 2 پٽاٽا به ڪٽي رکيا آهن. هاڻي کڻنداسين ٿوم 8 کان 10 ڪليون ۽ انهن کي ڪٽڻو آهي. توهان چاهيو ته مڪسي جار جو استعمال ڪري سگهندا آهيو پر ڪٽيل ٿوم جيڪا آهي ڏاڍي سٺي ٽيسٽ ڏيندي آهي ته ڪوشش ڪري ڪٽيل ٿوم جو استعمال ڪيو. ڏسو ٿوم ڪٽجي وئي آهي ۽ جيڪي جيڪي شيون کپن مان هڪ هڪ ڪري ٻڌايان ٿي. 2 مرچ، 2 ٽماٽا، 4 بصر، 2 پٽاٽا اور پاء گوار اهي سڀ شيون ڀاڄيء لاء کپنديون اور ان سان گڏوگڏ جيڪا مان ٿوم ڪٽي رکي هئي اها به. اچو ته هاڻي ڀاڄي ٺاهڻ شروع ٿا ڪيون پيا. ته هتي کڻنداس ڪوڪر، ان ۾ 2 کان 3 چمچا تيل يا گيهه وجهنداسين. ان ۾ وجهڻو آهي بصر، 4 بصر سنهو سنهو ڪٽي ڪري وجهڻا آهن. ان کي اسان گلابي ڪنداس، بصر کي گهمائيندي گلابي ڪنداسين اور ان ۾ گڏ وجهنداسين اسان ساوا مرچ. سيئل ڀاڄي آهي ته ان ۾ بصر جو استعمال وڌيڪ ٿيندو آهي. ان ۾ ساوا مرچ وجهنداس اور ساوا مرچ وجهي ڪري ان کي چڱي طرح مڪس ڪنداسين. باهه کي ميڊيم رکيو آهي مان. 3-4 منٽ لڳندا بصر کي ڀڃنداس اور گڏ وجهنداسين اسان ٿوم جيڪا اسان ڪٽي رکي هئي سي. لڳ ڀڳ 1 چمچو آهي، 8 کان 10 ڪليون. هيء سيئل ڀاڄي آهي. ٿوم مصالحي واري ڀاڄي جيڪا آهي مان پهريون ئي اپلوڊ ڪري چڪي آهيان، اها به ضرور ڏسجو. ڏسو بصر گلابي ٿي ويو آهي. هاڻي هن ۾ اسان وجهنداسين ٽماٽا، رفلي چاپ ڪري ٽماٽا کي آهن 2. ان ۾ وجهنداسين لوڻ، گڏ وجهنداسين هاڻي هن ۾ هيڊ، ڳاڙها مرچ، ان کان پوء وجهنداسين هن ۾ ڌاڻا ۽ ٿورو سو هن ۾ وجهنداسين اسان گرم مصالحو، جنهن سان ڏاڍي بڙيا ٽيسٽ ايندي آهي. گهر جو گرم مصالحو وجهڻو آهي. ان کي چڱي طرح مڪس ڪنداسين. باهه کي سم ڪري ڇڏينداس اور سم باهه تي ان کي سجائڻو آهي جيئن ٽماٽو جيڪو آهي 50 ٽو 60% ڪوڪ ٿي وڃي، يعني ٽماٽو سجي ويندو. ان کان پوء اسان هن ۾ وجهنداسين گوار. ۽ چڱي طرح گهمائينداس، هلڪو هلڪو ميش ڪندا وينداس جيئن ٽماٽو جيڪو آهي ميش ٿي وڃي. هيء ڀاڄي جيڪا آهي ڏاڍي بڙيا ٺهندي آهي، ڏاڍي ٽيسٽي ٺهندي آهي. هاڻي هن ۾ وجهنداسين اسان گوار اور گڏ پٽاٽا به وجهنداسين، ڇاڪاڻ ٽماٽو جيڪو آهي 50 کان 60% ڪوڪ ٿي ويو آهي. ته گوار ۽ پٽاٽا ٻئي وجهي ڪري ان کي چڱي طرح مڪس ڪنداسين. مڪس ڪرڻ کان پوء ان ۾ وجهڻو آهي سائو مصالحو ۽ ٿورو سو پاڻي. پاڻي جو استعمال گهڻو نه ڪنداسين، هلڪو سو وجهنداسين ان ۾. سو هي چڱي طرح مڪس ٿي ويو آهي. ته سڀني کان پهريون ان ۾ وجهڻو آهي سائو مصالحو. سائو مصالحو وجهي ڪري ٿورو سو پاڻي وجهنداسين ان ۾ ۽ ان ۾ سيٽيون لڳائڻيون آهن، 2 کان 3 سيٽيون، جيئن پٽاٽو ۽ گوار چڱي طرح سجي وڃي. ته پهريون مڪس ڪري وٺنداس، مڪس ڪري ڪوڪر جو ڍڪڻ بند ڪنداسين ۽ 2 کان 3 سيٽيون لڳائينداس. پاڻي اڌ ڪٽوريء جي قريب وجهڻو آهي، وڌيڪ نه. ڏسو هيء اسان جي ڀاڄي تيار ٿي وئي آهي. سيٽي لڳائڻ کان پوء ڀاڄيء ۾ اگر پاڻي هجي ته ان کي اسان کي گئس تي رکي ڪري سڪائڻو آهي ته هن ۾ هلڪو هلڪو پاڻي آهي اڃا. ائين به کائي سگهبي آهي پر ڪيئن هيء ڀاڄي آلي آلي لڳندي. اسان کي هلڪي سي ڊرائي ڀاڄي کپي ته اسان هن جو پاڻي سڪائينداسين هن طرح. اها اسان جي گرما گرم سيئل ڀاڄي تيار آهي، گوار پٽاٽا سيئل. هڪ دفعو ضرور ٺاهيو ۽ مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي اها ريسيپي ڪيئن لڳي. گوار پٽاٽا سيئل. ساڳي ريسيپي هنديء ۾ مان پنهنجي چينل هنر مسڪان ڪا تي به اپلوڊ ڪئي آهي، اها به ضرور ڏسجو. گوار پٽاٽا گرم گرم ڦلڪي سان سرو ڪجن، ڏاڍا ٽيسٽي لڳندا آهن. ضرور ٺاهيو، انجوائي ڪيو اور ڪمينٽ ڪرڻ وسارجو نه. اور ڪمينٽ ڪري مون کي اهو به ضرور ٻڌائجو ته اهڙيون ڪهڙيون ريسيپيز توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا ته مان ڪوشش ڪيان هڪ هڪ ڪري اپلوڊ ڪيان. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو. انسٽاگرام اور فيسبوڪ تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجي نئين اچڻ واري ويڊيوز کي ڏسڻ لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو. جئي جهوليلال.